دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت۔ گم و گرک ٹیم ءَ گنداتت، امروز بہاراں باتت۔ شرپمنداں، مرچی منی دیما کتابے کہ کتاب انسٹیٹیوٹ آف بلوچی ءَ گوادر ءِ نیمگا چاپ و شنگ بوتگ۔ ایشی نبشتہ کار انت میر ساگر رحمان۔ اے کتاب ءِ نام انت عہدے گوں پل و ٹیٹکاں۔ اے کتاب فروری 2025 ءَ چاپ و شنگ بوتگ۔ اے کتاب ءِ نامدات ءَ میر ساگر رحمان نبشتہ کنت کہ منی کماش میر عبدالرحمن ءِ نام ءَ کہ منی اندر ءَ اسطورہی حکایت و شرطانی ہمراہی ءَ زہم و اپسانی شد و بد و شعری روایتانی یک لازوال و ٹپی و ٹوری ئیں روحے ہشت و شت۔ اے کتاب، من شمارا بگوشاں کہ چنچو تاکدیم ایں۔ اے کتاب کساں 302 تاکدیم ایں و ایشی ءِ نیاد 600 کلدار ایں۔ رویں کتاب ءِ اولی نبشتانک ءِ نیمگا۔ اے کتاب ءِ ما لڑا شمارا بگوشاں کہ ایشی تہا چے چے است۔ چندے من و چندے روایت و چندے شعر، جلال خان ءِ لڈ و ریچ، شے عیسیٰ کہیری، شے کلان و شے شولان، بگہ احوال، ایبتان بیبگر، شے مرید، بیبگر، بیبگر ءِ شعر ماں ترک ءِ کیزا، بیبگر ءِ سدو ءِ سرا پر بستگیں شعر، بیبگر ءِ کندہار ءِ شعر، پیری ءِ شعر، سماہیل، مسکانی، سہاک، و دگہ بازیں کہ استیں سرحال انت کہ آ گوں کلاسیکل بازیں بنگپاں گوں ہمگرنچ انت۔ رویں کتاب ءِ نیمگا کہ میر ساگر رحمان چے نبشتہ کنت۔ آئی ءِ نبشتانک انت اولی کتاب ءِ چندے من، چندے روایت و چندے شعر۔ بلوچی شاعری کرنانی کرن گوں وتی روایتاں پیوستگ و پیداک انت و روچ مرچی ہم اے چہ وتی روایتاں نہ سستگ۔ ہاں، البت چوش ضرور بیتگ کہ کرنانی کرن ءِ اے سفر ءَ تاریخ ءِ مسافر ءَ روایتانی گرنچ ءِ یکیں کوپگ ءِ سرا تکانسری مارتگ و وتی کوپگ مٹاتگ۔ اگاں ما وتی عہدی شاعری ءِ پداں شر بچاریں و بہ تپاسیں، گڑا ما ہمے آسرا سر بیں کہ چاکر و گوارامی زمانگ ءِ شاعراں وتی پیشی روایت زرتگ انت و شاعری ءِ نیلیں زر ءِ گوہرانی امبارے درچتگ و وتی شعراں کماتگ۔ اے حیرانی گپے کہ مارا چاکر و گوہرامی زمانگ ءَ یا آ زمانگ ءَ کمی رندتر ءِ شاعراں چہ آلی سے و چار نام دست کپیت۔ ادا اے گپ الم جیڑگی انت کہ آیا آ وہد ءِ شاعر آلی شے کلان، شولان، شے عیسیٰ، شے مرید و بیبگر بیتگ انت؟ بگندے اے وڑ نہ انت۔ برز ءَ نبشتہ کتگیں شاعرانی تہا مئے شعری روایتاں دو شاعرانی نام انگت است، بلے کلام چہ اے دوئیناں یکے ہم دست نہ کپنت و آ دوئیں نام انت شے عیسیٰ و شے کلان۔ پشکپتگیں شاعرانی تہا بیبگر، شے مرید و شے شولان ہما نام انت کہ اشانی شعر مارا چہ وتی پہلواناں وڑے نہ وڑے ءَ دست کپتگ انت۔ آ دگہ درستیں شاعر مجاں وارتگ و دنزاں پلکتگ انت۔ بازیں انچیں شعر ہم مارا دست کپی کہ آیانی بندانی بند گار انت و یکے گوں دومی ءَ اڑل دیگ بیتگ انت۔ و بازیں شعر انچیں ہم مارا دست کپیت کہ آیانی تہا واقعات و کارست ہر دو ٹگلینگ بیتگ انت و واقعہ ءِ اصل کارست ءِ جاہ ءَ دگہ کارستے آرگ و گویا کنگ بیتگ۔ گمان کناں کہ ایشی مستریں سبب مئے پہلوانانی کارست پرستی و شعری انتخاب بیتگ۔ پہ مثال، اے شعر ءَ دلگوش کنت کہ اے میراث ءِ تاکدیم 75 ءِ سرا اے شعر نبشتگ انت۔ چاکر منزلے پیش کپتگ، سے جاہ ءَ علامت درتکگ، رنداں کہ علامت دیستگ، میران من دل ءَ شر زانتگ، چہ ترندیں مرکب ءَ ایر کپتگ، داگی واگی دست جتن سردار ءَ۔ چاکر تو چیا بے سار ئے، راجاں من دل ءَ غدار ئے، براتاں من زرے اوگار ئے۔ سربری اے شعر ءِ تہا میران ءِ جاہ ءَ اصل کارست بیبگر انت کہ پہ ردی میران آرگ بیتگ۔ میران ہما کارست انت کہ آیاں بیبگر ءِ ہمے پیسلہ ءِ سرا ہچ ڈول ءَ تپاک نہ کت، بلکیں بیبگر اش شگان و پگان کت کہ بیبگر گونڈلاں سرمینتگ، ہندی آں متراسے داتگ، چروک و رجوکیں تیراں، بل و چوٹ دپیں کاٹاراں۔ گپ حالی ہمیدا ہلاس نہ بی، بلکیں میران ہم دیما کنزیت و بیبگر ءَ اے رنگیں سوچناکیں شگاناں گوں سمبیت کہ او بیبگر، ما رویں داوائی، ما رمبان گریں جاگائی، ما گستا ترا نادینیں، شریں جہلگی واپینیں، جلی تئی سرا پرینیں، تیراں تئی کشا گوازینیں۔ اپسوز ہمیش کہ مارا وتی عہدی شاعری گوں وتی کاملیں بالادا سر نہ بیتگ کہ ما ایشی تہا شریں و الکاپیں رنگے ء چار و بچارے کت بکنیں۔ سنگی ہم اگاں جاہے یک قرارا ایر کنگ بیت، گڑا آ ڈولا نہ مانیت کہ بیتگ۔ الم موسم ء سرد و گرما آئی ء تراش و خراشا پرکے کیت یا و دنزین بیت۔ مئے نوکیں شاعری جاہے جاہے وتی پیشی روایتاں گوں ہمراہداری کنت و جاہے جاہے سدیت ہم۔ ایشی مستریں سوب سائنس و ٹیکنالوجی دور و لبزانکی جدت و تیزگامی انت۔ بلے اے زمانگ ء ہم مئے شاعراں وڑے نہ وڑے وتی روایتانی پاسداری کتگ و اے ساد سدگ ء نیشتگ۔ قاضی صاحب ء اے شعر گوں وتی روایتاں چنچو پیوستگ انت۔ دلگوش کن ات۔ چہ شے کلان ء بگر مبارک ء بیا، چہ شے کلان ء بگر داں مبارک ء بیائے، اگاں شمار کنے بے شمار اتیں من تو۔ ادا علی گرفت ء بچار کہ شاعر گوشے تاریخ ء ہما مساپر انت کہ روایتانی گرنچی بڈا جتگ و پیداک انت۔ تاج بلوچ ء اے لچہ ہم ہمے پژدر ء چیانٹانی توار انت۔ دوشی ہوراں گیابان ء گورتگ، ہوراں گورتگ، تہ چاکر گوں بگا لڈ و بار کتگ۔ رنداں چہ لاشارا جنکے سانگ کتگ۔ چاکر شعر جتگ، گوارام ء چنگ، مرید ء کوہیں کینگ آپ کتگ۔ آپ ماں شیپاں گرداں بیتگ، کور ماں دریا ء رتکگ۔ اے شعر کسیں تاج بلوچ ء کتاب سرآمد ء تاکدیم 96 ء سرا شما اشیا سرجمی ء ونت کن ات۔ اے شعر ء تہا شاعر ء روایتانی یک انچیں عکسے پیش کتگ کہ ساڑایگ کرزیت اور یک روایتی ء صورت ء گیابان ء شلگ ء انت و پدا آپ ہمے روایتاں زیران، شیپاں سرگردان دریا ء ایر رچان انت۔ گویا پہنچی وہیں پہ خاک جہاں کا خمیر تھا۔ ہمے ڈولا منظور بسمل ء اے شعر ہم، کسانی ء ما پکیری ء دات ء چنکی آب، ہما منا کہ وتی تن ء ساہگ ء واباں۔ من نزاناں ادا منظور ء لبز فقیر و تن ء ساہگ کجام معناہاں زرتگ و آرتگ انت، بلے من ادا فقیر پہ شے مرید زرتگ و تن ء ساہگ مدام پہ روایت چارتگ۔ من میر ساگر رحمان 21 تاکریچ بزاں دسمبر 982 ء ماں کراچی ء ودی بیتگاں۔ منی بزرگ ء نام میر عبدالرحمن انت کہ رندانی قبیلہ ء گوں سیادی داریت۔ منی شجرہ 16می پشت ء روت و میر فیروز و ہپتمی پشت ء میر گلو ء ہوار بیت۔ چوش کہ میر ساگر رحمان بن میر عبدالرحمن بن میر مبارک بن میر محمد بن میر دلمراد بن میر دلوش بن میر مزار بن میر قلندر بن میر ہڑی بن میر اسماعیل بن میر شاہو بن میر باتیل بن میر آدم بن میر آدینگ بن میر عالی بن میر ڈگار۔ فیروز ء گلو ء دو بچ بنت، یکی ڈگار و دومی شیک۔ ڈگار ہدا ترس و سادگیں مردمے بیت و سرداری جیڑہاں گوں کار نہ داریت و شیک چست و چالاکیں مردے بیت و سرداری کنت۔ وقتے کہ شیک پہ ملک گیری شے ء کلگ ء رخصت کنگ و دیم پہ ڈاڈر و سبی ء کوچ کنگ ء چن و لانچ ء بیت، گڑا ڈگار آئی ء اے فیصلہ ء نہ منیت و نہ روت و ہمودا کولواہ داریت۔ انچو کہ اے شعر ء تہا شولان گوشیت، گوشتگ زہم جنیں نوہان ء سردار تو مرو بے راہ ء، پشکپتگ ڈگار کولواہ ء۔ شیک نوہان ء گوشیت کہ اگاں ڈگار کولواہی کنشیں جواں وتی دل ء زرت نہ کنت، گڑا بلی ہمدان انت و وتی مستر وت انت۔ پدا گوں وتی لشکر ء کولواہ ء مدامیگی لڈیت و روت۔ ڈگار گوں وتی چکاں ہمدا پشت کپیت و ڈگار ہمدا وفات بیت و ہمدا جاہے ء کل انت۔ ڈگار ء پد عالی ء دورباری کیت و پدا پیرانسری آئی ء سرا چاکر سہاک ء دعواہی نوک بیت۔ عالی ء تہنا دو بچ بنت کہ آیانی تہا یکی وتی ورنائی ء سٹ و دوراں ہدا بزانت چونیں قضائی آماچ بیت و وفات بیت و ایشی قبر ہم ہمودا شیہ کلگا جاگہیا استیں۔ انچو کہ آدینگ اے شعر اندرا گوشیت کہ مہترے نامی بچ ہما یک ات، اودا ماں شیہ کلگا واب انت۔ من گس و ادیرہ ء لاپا، دومی من و بی بی فاطمہ بیتیں۔ فاتو جنینی و من بگائی آں۔ فاتو پہ دوچے دوچگا شر انت و بگچہاں سیمکاریں گداں پیچیت۔ من بگایانی میڑواں گرداں، چو بگایان و نیژ و نامرداں۔ اے شعر میراث ء تاکدیم 183 ء چاپ و شنگ بوتگ۔ میراث واجہ فقیر شاد ء پٹ و پول کتگیں کلاسیکل شعرانی دپترے۔ مئے شعری تاریخ بازیں جاہاں سرین و کرین ء آماچ بوتگ، انچو کہ سربری شعر ء اندر ء اے گپ ء وضاحت است انت کہ میر عالی ء چک سے بیتگ انت، دو مردین چک و یک جنین چکے، بلے ہمے واقعات ء پژدر ء لہتے شعراں عالی ء چار بچ و یک جنکے فاطمہ نامینگ بیت کہ ایشی ء تہا ویدی و شیرو ہم میر عالی ء بچ نامینگ بنت کہ اے انچائیں گپ انت و اے گپاں راستی ء گوں ہچ مطلب نیست۔ ویدی میر عالی ء گوارزتک و شیرو ء بچ بیت، پدا شیرو وت حلب ء بچ انت و جاڑو جلب ء برات انت۔ ہما جاڑو جلب کہ وتی چک ء گردن ء پہ شرطے ء دیناں گڈیت، ویدی ء میر عالی ء گوں سیادی و پیوستگی ء اے شعر چوش گیشینیت کہ ویدی ء ہپت بر کولواہ تاتکگ، دنزی من کلانی دپا ریتکگ، بر وتی مات قوم و بن و بیا۔ وقتی کہ چاکر سہاک میر عالی ء دست کش و پاد کش کنت و بون و پیتاری دیما پیش کنت، گڑا میر عالی ہری جلے پر دنت و کہیری ء بنا نندیت و قول کنت کہ اے ہری جلا من تاں وقتا نہ لگوشاں کہ من وتی کم شرپی ء بیرا چہ چاکر ء سہاک ء مگراں۔ گڑا آدینہ گوشیت کہ ابا من انگت ء زندگاں، من تئی کم شرپی ء بیرا چہ چاکر ء سہاک ء الما گراں۔ جلا لگوشیت و پتا چہ کہیر ء بنا پاد کنت و اے ہندا لڈیت و کولواہ ء بلا روت۔ آ وقتا کولواہ دو حصہ بیت، نیمی میرواڑی بیت و نیمی کودائی۔ چودا درکپنت و میرواڑیانی ہندا کاینت و جاہمنند بنت۔ چہ چاکرا وتی پت ء کم شرپی ء بیرا گرگ ء پد اے چہ کولواہ ء بلا درکپنت و کیچ ء ہند و دمگاں کاینت و آباد بنت۔ انچو کہ اے شعر ء ساحل انت۔ گوستگنت پیشی دور مکالاتیں، چاکرا کرداری کتگ زیاتیں، بستگی حالی سر مزن گواتیں، آدم و ہادینگ نکو جراتیں، نوتک ء نہ بچ کسان زاتیں، سپتاں ورنایانی توپک سلواتیں، قبر و چاتن درست کشمہ ء ڈنا، و جنگ کتیں ہر کسا وتی منا، 700 کودائی کشتگش رندی، گوں کمانان و پرہدپیں ہندی، عالی ء بیرے ٹکرش زرتن، آہاں وتی کل چہ کولوا برتن، ہمکشی براتاں نندگا نشتن، کوٹ و ماڑی و جاگہ اش اشتن، اتکگ و مندا دلجما نشتن۔ چیزے مدت ہمدا مندا جاہمنند بنت۔ پدا میر آدینگ ء نماسگ میر باتیل گوں وتی درویش و ہدا ترسیں بچ شاہو ء ہمراہی ء چوداں لڈیت و پدا کولواہ تنزلا چہ ہما دست ڈنڈارا جہلی زرباری نیمگا کیت و جاہمنند بیت۔ کودائیاں حال گریت کہ گڑا آ پہ مکر میر باتیل ء فقیریں بچ شاہو ء کرا کاینت و وش اتکی کننت و کودائیانی مسترے کہ وتی لاپا سنگی بستگ بیتیں، کیت و گوشیت کہ مئے گوں شمئے مستر و بزرگانی نیاما ہر جیڑہے کہ بیتگ، ما بیال کتگ و وتی لاپا دست جنت و گوشیت کہ من وتی لاپا اللہ ء کلام بستگ کہ ما شمارا ہچ نہ گوشیں۔ شاہو ء گپا داریت و گپ گپا زہمی جنت و چاکر ء ساہاک ء ہون ء بیرا شہیدی کنت۔ میر ساگر رحمان دیمترا نبشتہ کنت وتی کتاب ء تہا کہ وہدے کہ وتی لاپ ء سنگ ء دستا شاہیت گڑا گندیت کہ سنگ دو ٹکرا انت۔ شاہو باتیل ء قبر دنیگا کولواہ ء ہمے ہندا است و موجود انت۔ مرچی باندا اشکنگ ء ردا شاہو باتیل زگریاں وتی کتگ۔ ہیر، قصہ روان کنت و میر شاہو ءِ نماسگ میر اوڑی کہ سکیں مالداریں مردمے بیت، کولواہ ءِ بلا کیت۔ اوڑی ءِ بابت ءَ گوشنت کہ اوڑی ءَ کیلکور ءِ کور راہ کتگ و تنک ءِ سری جہل آورتگ۔ اوڑی ءَ وتی مال و دلوتانی واستا کولواہ بلا یک مزنیں چاتے ہم جت کہ دیر بون بندور ءِ نام و توارا مشہور بیت۔ و پدا گورکوپ ءَ چہ یک مزنیں سنگے کہ مردمی کچ و کساس ءَ بیت، چست کنت و کاریت و ہمے چات ءِ دپ ءَ دنت۔ انچو گوشنت کہ بید ءِ اوڑی ءَ اے سنگ کس ءَ گوں چست کنگ نہ بیتگ۔ القصہ، اوڑی پدا وتی مردمانی یل داتگیں جاہ و دیاراں جہمنند بیت و ہمدا مال چارینی کنت۔ چو کہ علاقہ میرواڑی ءِ بیت، میرواڑیانی سردار میرو لہتے مردم گوں ڈبہ و گوالگاں نپر کنت و میر اوڑی ءِ کرا روان دنت کہ منا دان و روگن بدے۔ میر اوڑی ءَ دلا زانتگ کہ من اگاں سردار ءَ دان و روگن بدیاں، گڑا اے سال پہ سال چہ من مالیات گیپت۔ میر اوڑی ءَ میرو ءِ مردم ہمے گوشت و روان داتنت، دو سے روچ ءَ پد بیایت و وتی واجہ ءِ دان و روگناں برت۔ سردار ءِ مردم کہ رواں، گڑا اوڑی وتی کارداراں گوشیت کہ ہر دروت و گنگدامے کہ میزیت، بنا رچگ ءَ میلتے و ڈبواں کنیت و گوالگاں ڈل مان کنیت و گوالگانی دپاں شلیت۔ کارداراں وتی واجہ ءِ پرمان ءَ ہنچو کرت و وتی کارش گیگ گور کتنت۔ چندے روچ ءَ پد کہ میرو ءِ مردم وتی دان و روگنانی لوٹگ ءَ کاینت، گڑا اوڑی میرو ءِ مردماں گوشیت کہ شمئے واجہ ءِ دان و روگن تیار انت، برتش۔ میرو ءِ مردماں ڈبہ و گوالگ بڈا جتنت و اشتراں کتنت و پر وتی سردار ءَ برتنت۔ میرو ءِ مردم کہ چماں اندیم انت، گڑا میر اوڑی چداں لڈگ ءِ چن و لانچ ءَ بنگیج کنت۔ ہمدا میر اوڑی ءَ یک ڈگارے بیت کہ مروئی کننت۔ سالے 1000 من کنچت کاریت۔ میر اوڑی ہمے ڈگار ءِ بند ءَ بریت و کولواہ بلا جیشا ءَ ولایت کنت و روت۔ میرو ءِ مردم کہ گوں ڈبہ و گوالگاں میرو ءِ ہند ءَ سر بنت، ڈبہ و گوالگاں وتی واجہ ءِ دیما پچ کننت و چارنت، داں گوالگاں ڈل مان و ڈبواں دلوتی میس۔ نی میرو زہر گیپت و وتی مردماں زیریت و کیت اوڑی ءِ بستا۔ بستا کہ کیت گڑا گندیت کہ اوڑی چداں لڈتگ و دگہ ہندیا شتگ۔ میرو وتی مردماں گوشیت کہ ستر دیر شتگ، بلے انچو ہم دیر نہ شتگ کہ ما رستی نہ بیں۔ گڑا اے اوڑی ءِ رندپداں گران گران کوہی ءِ دامنی ءَ سر بنت و گندنت کہ ادا لہتے نوکیں گدام انت۔ میرو سرپد بیت کہ اوڑی انت کہ ادا وتی بار ءَ بوجگا انت۔ مردمے کلوہ کنت کہ اوڑی ءَ بگوش ترا سردار لوٹگا انت۔ اوڑی در کیت و نپر ءَ گوشیت کہ وتی سردار ءَ بگوش ہمودا بدار، من وت پیداکاں۔ اوڑی گندیت کہ میرو انت و منی رندپداں گران ءَ اتکگ و رستگ۔ گڑا وتی مردماں گوشیت کہ من روگ ءَ آں سردار ءِ کرا، بلے شما منی پشت ءَ 20 20 قدم چار چار مردم گوں کماناں ایستادا بکنیت، دانکہ میرو ءِ مردم منی حرم ءِ تہا مہ کپنت۔ اوڑی ہمک 20 گام ءِ دیری ءَ چار چار مردم اوشتارینان کنت۔ وہدے نزد میرو ءَ کہ سر بیت، گڑا وتی مردماں گوشیت کہ من رواں سردار ءَ وش اتکے کناں، بلے شما درست یکیں کونڈانی سرا بنندیت و وتی کماناں بداریت۔ اگاں منی نیمگا پہ دعوا دستی دراج کت، گڑا زندگا مہ روت۔ اوڑی ءِ مردم یکیں کونڈ سرا نندنت و وتی وتی کماناں دارنت۔ اوڑی روت و سردارا وش اتک کنت و ورگ ءِ سلاہ جنت و پاد کیت۔ ورگ و کاراں پہ سردارا کہ روان دنت، گڑا سردار گوں وتی مردماں گوشیت کہ اے مرد مہمان جل و کماندار انت، نی ایشاں چون و چطور بکنیں؟ میرو ءِ مردماں یکے گوشیت کہ سردار، آ کوہ ءَ ما آسنی پلکے گوں بنڈے پتاہیں و بندیں، شما اوڑی ءَ بگوشیت کہ ہمیشی ءَ کمانے بجن، چاریں اوڑی ءِ کمان چون کنت۔ اگاں آسنی پلکی سپت، گڑا جنگ نہ بیت۔ اگاں کمان ءَ آسن نہ سپت، گڑا کدہی کیل انت۔ میرو وتی مردمے دیم دنت، پہ اوڑی ءَ روان دنت کہ بیا ترا سردار لوٹیت۔ اوڑی وتی مردماں ہما رنگا سر سوج کنت و چار چار مردم ہمک 20 قدم ءِ دیریا داران کنت و داں سردارا کیت و رسیت۔ گپ گپا میرو گوں اوڑیا گوشیت کہ آ گندلا گندئے کہ کوہ ءِ سرا بستگ؟ اوڑی گوشیت کہ ہئو۔ میرو گوشیت، گڑا تو باریں ہمیشی ءَ کمانے بجن، باریں چاریں تئی کمان چون کنت۔ اڑی گوں میرو ءَ گوشیت کہ من زاناں سردار اے گندلے نہ انت، پندلے، بلے من کمانے جناں پہ حکم اللہ۔ وتی مردماں گوشیت کہ شمئے کمان ایشیا سپت نہ کننت، بلے منی کمان ایشیا سمبیت و در کیت۔ شما چو کنیت کہ ہمے ٹپجاہ ءَ کہ منی جناں، شما درست وتی تیراں ہما ٹپجاہ ءَ بجنیت۔ اڑی وتی کمان ءَ تچک کنت و حکم ہدا تیرے جنت۔ اڑی ءِ کمان آسنی پلک ءَ سمبیت و ہما نیمگ ءَ در کیت۔ نی اے دگہ درست وتی تیراں ہمے یکیں ٹپ جاہ ءَ جننت و اے درستانی تیر ہمے یکیں ٹپ جاہ ءَ گوزنت۔ نی میرو وتی مردماں گوشیت کہ اے چم ءِ توکا بجننت، ہم لگیت۔ اڑی ءَ گوشیت کہ تو منا دان و روگن ءِ جاہ ءَ ڈل و مس روان دات و منا بنام کت و تو وت ہم چوداں تتکے و بنام بیتے۔ حساب بروبر انت۔ نی تو بیا و وتی پیشی جاہ ءَ پدا ہنکین بکن، ترا کس ہچ نہ گوشی و منی تئی راضی نامہ انت۔ اڑی گوشیت، سردار، نی من واپس کولواہ ءَ نیاہاں۔ میرو ءِ مردم اڑی ءَ ہمائی ءِ حال ءِ سرا یل دنت و واتر انت۔ پدا اڑی پہ کولواہ ءَ لڈیت و کیچ ءَ کیت و کیچ ءَ چہ اڑ ءِ کنڈگ ءَ بریت و راہ کنت و چمودا چہ پدا کلانچ ءَ کیت و ہنکین کنت۔ دیربن ءِ چات ءَ اڑ ءِ کنڈگ ءَ انگت ءَ ہم اڑی ءِ نام ءَ پہ یادگار ایر انت۔ کلمیر پہ ہرا کاہے نہ انت، ہڑ پہ اشترا راہے نہ انت۔ کماش گوشنت کہ یک زمانگے میرڑی ءِ بچ کلندر میری ءِ کلات پہ پتنہ انگیزاں ہالی کنت۔ قصہ چوش بیت کہ میری ءِ کلات آ وہدا شے قاسم گچکی ءِ تحویل ءَ بیت کہ براہوئیانی لشکرے کیت و کلات ءَ گیپت۔ شے قاسم چمدا در کپیت و وتی ساہ ءَ بارت روت کلاتک ءَ۔ کماشانی گوشگ ءِ ردا اے جاہ ءِ نام کلاتک ہمے سوب ءَ کپیت کہ ادا شے قاسم یک کسانیں کلاتے بندیت۔ القصہ، براہوئیانی سپاہ سالار وہدے میری کلات ءَ گیپت، گڑا کش و گوری دراہ مردم چودا لڈنت و رونت۔ ہالی چندے گدام نندیں بلوچ گوں وتی مال چارینیاں اودا پشت کپنت کہ تنیگا نہ لڈتگ و نہ شتگ انت۔ ہمودا بنت۔ گڑا سپاہ سالار چہ وتی اردا جست گپت کہ اے چونین انت کہ دنیگا نہ شتگ انت؟ اشانی اگاں مسترے است گڑا بیارتے منی کرا۔ ارد میر کلندر ءَ زیرنت و سپاہ سالار ءِ کرا پیش کننت۔ گڑا سپاہ سالار چہ کلندر ءَ جست گپت کہ تو نہ شتئے باریں؟ میر کلندر جواب دنت کہ من جتگیں مردمے آں و ادا اتکگاں و کلات ءِ باہوٹ بیتگاں۔ شے قاسم مستر ات، شے قاسم ءِ باہوٹ اتاں۔ نی کہ تو اتکگے و کلات گپتگ، من تئی باہوٹ آں۔ و اگاں گپ ءَ انگت تچکتر بکناں، گڑا من کلات ءِ باہوٹ آں۔ سپاہ سالار کلندر ءِ اے گپ دوست بنت و کلندر ءَ گوشیت کہ تو منی سنگت ئے، منی مجلس ءَ بیا و بنند۔ گڑا کلندر ءِ ارد ءِ سپاہ سالار ءِ مجلساں مدام رو آ بیت۔ شے قاسم ءَ حال گیپت کہ کلندر دری ارد ءِ پہ سپاہ سالار ءِ سنگت انت۔ گڑا آ کلندر ءَ قاصد شکسائیت کہ تو مہربانی بکن، منی کلات ءَ ہالی کنائین۔ کلندر شے قاسم ءِ قاصد ءَ دلجم کنت و گوشیت کہ تو برو و وتی واجہ ءَ دلجم کن و بگوش کہ کلندر ءَ گوشتگ کہ من تئی کلات ءَ ترا پر ترینان و دیاں۔ ارد ءِ سپاہ سالار ءَ قاصدے شکسائیت کہ تو مرچی منی مہمان ئے، بیا۔ وت روت و لہتے کوہی گرانڈ جنت و کاریت و لوگ ءِ نپراں گوشیت کہ شما اے دگہ کاراں دلگوشداری بکنیت و وتی مات ءَ گوشیت کہ نارشتاں تو ٹاہین، بلے دتور اش سک باز مان بکن۔ کلندر ءِ گوشگ ءِ پدا انچوش کنگ بیت، سپاہ سالار گوں وتی ارد ءَ کئیت، ورگ و چرا و گرا بیت، شپے وقتے ءَ اے گوں وتی ارد ءَ کلات ءَ روت، گڑا جنگی نہ بیت۔ کلندر شے قاسم ءَ پیغام کنت کہ آئی ءَ بیا و برس۔ اے گوں وتی مردماں کلات ءِ سرا ارش کنت و اشاں جنت و کلات ءَ ہالی کنائینیت و بدل ءَ گچکی کلندر ءَ کلانچ ءَ چبواری ءِ ہند ءَ کاریت و نادینیت و گوشیت کہ چبواری آدینگ ءِ بست، کانڈیلی چگردی گور، چلری ءِ کور، گردیں جمپا گرداں پتینیں کنرا بیا، اے تمام علاقہ تئی مال چارینی انت۔ سری چات تئی مال ءِ آپجاہ انت و چہ منی نیمگا اے ہند نی شمئیگ انت۔ ہر جا کہ دل میل کنت، برویت۔ کلندر کہ وفات بیت، آئی ءِ بچ میر مزار ہمے ہنداں بست بندیت و نندوک بیت۔ پدا میر دلوش کہ مزار ءِ بچ بیت، ایشی ء گوں گچکیاں یک کسانیں اڑ و کڑے بیت۔ گڑا میر دلوش شعرے گوشیت و ہمے شعر ء تہا گچکیاں حال دنت کہ منی پیرک قلندر ء شمئے بزرگاں گوں یک پیوستگی و مہرے بیتگ۔ اے شعر ہمے پژدر ء گوشگ بیتگ کہ گچکی پراموش مہ بنت۔ پہلوان دلدار بیا دمے تکرار، وتی وشگوشیں کمبیلا بکن سرکار، زیر منی احوالاں چدا بگدار۔ بر ہمودا کہ نشتگ مئے سردار، چو بوش سلطان سکی ء را، حاکم و تاہیت و گوری ء را، بوش سردار شر حیالانی ہاترا ہوش کن، ترا نہ کت دزگیری ہمک یاراں، بچ و برازتکاں نیک ء دوستداراں۔ بستگ من لانک چو مست و بے ساراں، پر تئی کاراں چو شراب واراں۔ من سر نہ پاریزتگ چہ بلا گواراں۔ چرک ء گردون ء دات ترا یاری، بخت و اقبال ء کیچی سرداری۔ حاکم سپاہی ء خدمت ء چاری، رندا گڑا انعاماں سرے گواری۔ چا کہ مئے سلطان شے عمر مرتگ، کیچی ماڑی نی دست ء تو کپتگ۔ دین و دنیا ء پردگ ء درتگ، حاکمی ء پت ات وتی برتگ۔ سردار تو وت زانئے مئے پت و پیراں، دروگ نہ بستگ ما حاکم و میراں۔ من میارے گوں تو چنت دگہ زیراں، بلے ہرچی لانک گوں گچکیا بستگ، لوح محفوظ ء آئی ء قلم نستگ۔ مارا ما سیاہ بندیں شپاں وارتگ، اودا ما ہوشاپی ڈلا برتگ۔ سردار کیچ نہ بیت پہ من ملک فراوان انت، منی زرد ء زینت گوں کعبۃ اللہ انت، منی فقیری ء رزق گوں اللہ انت۔ میر دلوش۔ اے شعر کستیں میر ساگر رحمان ء چہ وتی کماش ء منت ء وتی کتاب ء تہا نبشتہ کتگ۔ دیما رویں۔ القصہ، میر مہراب خان ء دور کیت، اے ہر چیز ء سرا ٹیکس جنت و شاہ زر گیت۔ گڑا ہمے ٹیکس ء زدا میر دلوش ء کڑاسگ کہدہ ہاشم ہم کیت۔ میر مہراب خان ء مردم کہدہ ہاشم ء مالا گٹو کننت۔ یک روچے میر مہراب خان شاہ زر گرگ ء میر رحیم داد پژ ء کرا امبیان کلانچ ء کیت۔ گڑا کہدہ ہاشم سہیگ بیت۔ آ میر مہراب خان ء وتی مال ء زراں 15 کلدار دنت۔ میر مہراب خان کہدہ ہاشم ء زراں ڈگار ء کابیل ء چگل دنت و گوشیت کہ تئی زر 27 کلدار انت و تو منا 15 کلدار دئے۔ گڑا کہدہ ہاشم میر مہراب خان ء دیما وتی پیرک دلوش ء ہمے شعر ء دپگال کنت کہ اے منی پیرک ء پر بستگ و مئے بزرگاں ہر رنگیں سکیاں شمئے بزرگانی ہمراہداری کتگ۔ میر مہراب کہدہ ہاشم ء مال ء پر ترینیت و کہدہ ہاشم ء گوشیت کہ مرچی ء رند تو منی چادر ء لمب ء بستگ ئے۔ دلگوش، ملا عبدالرحمن میرواڑی وتی یک شعری اندرا ہمے شعر ء حوالہ ء چوش کاریت و گوشیت، اے ہبر پیشی مردماں گوشتگ، ہرچیا لانک گوں گچکیا بستگ، لوح محفوظ ء آئی ء قلم نستگ۔ اے شعر کستیں رپتگیں لال ء سیمی تاکبند ء تاکدیم 35 ء چاپ و شنگ بوتگ۔ میر دلوش ء نماسگ میر محمد جہان گولیں مردے بیتگ۔ مدام کوپگاں سیلہی تپنگے ایر بیتگے کہ سرجمی ء گوں نگرہاں بستگ بیتگ کہ داں دیر ء درپشتگ۔ داں دیر ء درپشتگ و مرداں زانتگ کہ ہما انت میر محمد پیداک انت۔ زمانگ ء یک لشکرے ہر ء میتگ ء پہ لٹ و پل دلمانگ بیت۔ چاری یے کیت و میر محمد ء حال دنت، گڑا میر محمد وتی مردماں زیریت و درکی جمپ ء درچنت و وتی مردماں گوں مورچہ بند بیت و نندیت۔ میر محمد سکیں ٹکتیریں مردے بیت۔ لشکر چودا سٹیت و دشتی ڈگاریں کنڈا کہ رسیت، گڑا میر محمد وتی مردماں گوشیت کہ شما وتی تپنگاں کار مہ بندیت، من اول سرا تیرے ہاس دیاں، چاراں چون کن۔ لشکر کہ شیران بیلگ ء گوازینیت، میر محمد وتی دیرجنیں تپنگ ء ہاس دنت۔ تیر لشکر ء سردار ء نریان ء گوش بنا گوزیت۔ گڑا سردار ہمدا جک دنت و اوشتیت کہ تیر چہ کجا اتک۔ گندیت کہ درکی جمپ مرد ء بستگ، گڑا زانت کہ تیر چمودا اتکگ۔ سردار ء رندی مردم ہم کاینت و سر بنت۔ گڑا سردار وتی مردماں گوں شور کنت کہ چے کنگی انت۔ پدا لشکر چہ شیران ء بیلگ ء جہل ایر کپیت۔ چکیں سبرنک ء و پدا دیم پہ تلار ء دنت روت۔ میر محمد وتی مردماں لشکر ء رندا دنت۔ مردم لشکر ء رندا بنت، داں کہ لشکر تلار ء ہما دیم نہ بیت۔ چونکہ اے مئے خاندان ءِ روایت انت کہ کسترین ءَ وتی مستر ءُ بزرگانی بابت ءَ سرپدی الم ءَ بہ بیت کہ آ وتا وتی روایتاں گار مہ کن انت۔ ما درکسانی ءَ وتی بزرگ ءَ چہ بازیں شعرے ازبر کتگ۔ رند ءَ کہ کتابی دنیا ءَ چم تاتکاں گڑا بازیں کتاباں بازیں شعر ونتاں۔ لہتے شعراں گوں آژنائی ءِ درس مارا مئے سماہتاں گونا پیداک ات۔ و لہتے شعر بصری درستانی منت وارتاں۔ سماہی شعرانی حوالہ ءَ مئے مجگ ءَ تشی ہم شک و شبہی نیست ات کہ آ گوں من درکسانی آژناگ اتنت۔ بلے بصری درس ءِ شعراں وتی پجار گوں من پرماناہیں رنگاں آ وڑ نہ کتگ ات کہ بیگ لوٹیت۔ جاہے بازیں چیزے ٹگل ات، جاہے کارستے بدل بیت، جاہے بیان ءِ جند آ وڑا نہ منتگ ات کہ من ازبر کتگ اتنت۔ اے کتاب ہمے ہورکی ءِ نزارگ ءِ کسانیں جہدے۔ منی آریپ میر عبدالرحمن ءِ بندری ہنکین کلانچ بان ءِ نزیک ءَ ہر نامی میتگے ءَ بیتگ۔ منی بزرگ کسانی ءَ چوداں درتکگ و کراچی ءَ قیام سری ءَ اتکگ و نشتگ۔ ایشی ءِ پژدر ءَ یک دراجیں کسہ یے، بلے مختصر کارانے۔ منی بزرگ ءِ پت میر مبارک وتی ہند ءِ مردمانی تہ ءَ یک معتبر و نامی ئیں مردے بیت۔ آئی ءِ کل پنچ بچ بیتگ انت کہ منی کماش چہ درستاں کستر ءُ جد مادرے بیتگ۔ بگپت منی کماش کہ من نوک دنتان بورینگ ءَ اتاں کہ منی مات مرت۔ نی آلی پہ من پت ءِ مہروانیں ساہت کہ ساہیل ات۔ کمے مزن و ڈڈتر بیتاں، گڑا پت ءِ رمگ زرتنت و روچی کوردپے چارتنت و روزردگ ءِ وہد ءَ واتر اتکاں۔ یک سہبے من رمگ زرت و لوگ ءَ در کپتاں و سورچات ءِ جنگل ءَ داشت و مال پہ چرگ ءَ یلہ کتنت و وت شت و ڈیمبری بنے تچک بیتاں۔ قدرت ءِ ہدا ءَ من ءَ وابے ءَ رپت و روچ سدان سدان غروب ءَ کپت و من انچو وش واباں کہ بے واب نہ بیتگاں۔ اناگہ کوکار و جاکانی توار ءَ من وتی چم پچ کتاں، گڑا یکبرے و من بہمنتاں کہ من کجا آں و اے کجام جاہ انت۔ چاراں کہ ہمک نیمگ ءَ پریں تہاری انت و دور لہتے مردم انت کہ لٹ اش آس مانگیتکگ و منی نام ءَ گران و پیداک انت۔ نزیک منا کہ رستاں، گڑا منی دستش مچاں گپت و ہما نیمگا رہادگ بیتنت کہ ساہتے ساری آیان اتنت۔ چمیشاں یکے منی برات گل محمد ات کہ لوگا رسگ ءِ شرطا منا گوں لٹاں مان بستے۔ پت عاجز ات، تحتا سرگی نہ ات، گوں من ہور بس گریتی کت۔ من کسان اتاں کہ چہ لوگا در کپتاں و وتی یک عزیزے ہمراہی ءَ کراچی ءَ اتکاں۔ روچاں مزدوری کت، کنکری چپتاں و شپا گرمیں نانانی سرا وتی دست ءِ آبلا ساڑتاں۔ پہل کن ات کہ اے درستیں گپ ادا کنگی نہ اتاں کہ اے دود نہ انت، بلے مرچی بل ات کہ دل ءِ زنگاں یکپارگی بریچاں۔ ما ہم چو وتی بزرگ ءِ وڑا بندرا پنچ برات ایں، دو اچ من مستر انت۔ منی بنداتی وانگ و زانگ چہ لیاری بکرا پڑی ءِ نزیکا ملا باقی ءِ مدرسہ ءَ بندات بیت۔ کلام اللہ ءِ وانگ ءَ پد دورہ حفظ ءَ کراچی ءِ جاور سک نگیگ بنت و ما چہ کراچی ءَ لڈین و کائیں ہپا۔ ہمدا منی بزرگ منا دنیاوی تعلیمی ہاترا اسکولے ءَ دنت، بلے منی اندرا بیزاریں روحے ساہ کشگا بیت۔ بے مانائیں ہاموشی منا پتاہان بیت و نزانتگیں ڈکے منا چاگرد کنان کنت۔ منا یات انت کہ من کسانی ءَ چہ ٹیلا والاہاں گونڈیں کسہی کتاب 5 5 کلدارا ہرید کت و ونتاں کہ اشانی تہا جن و دیہی کسہ مان اتنت۔ من ہمے دیہی کسہانی اثرا انچو گرپتار بیتاں کہ منا وتی جند ءِ نصابانی چارگ ءِ توفیق نہ رست و بے سبق ہزبر نہ بیت۔ منی تعلیم رسمی انت، من نوا ہدیم نہ ونتگ کہ مبادا لائقیں مردے جوڑ باں۔ پتا وس کت، بلے من اسکول یلہ دات و لاپ ءِ دوزہ ءَ کپتاں و داں روچ مرچی ہمے دوزہ ءِ آسا سچان پیداکاں۔ شاعری چہ درکسانی ءَ منی رگ و رشتگاں ہوار انت و پیداک انت۔ مئے بزرگانی گیشتریں بہر شاعر و کمتر آموش طبیعت بیتگ انت۔ ناوانندی ءَ دراہ مارپت و برتنت و گورانی کلر و ایساں چٹ اتنت۔ منا یات انت کہ ملکا چہ اگاں کماشے منی پت ءِ گندگا اتکگ، گڑا من آیانی کٹ ءِ پادگ داں ہما وہدا یلہ نہ داتگ کہ محفل برخاست نہ بیتگ۔ اے کتاب ءِ گیشتری بہر کہ مکمل صورتے ءَ منا چہ وتی کماش ءَ دست کپتگ انت، آیانی تہا شے مرید و بیبگر، شادین و وشدل، یوسف کلمتی و سماہیل آلو ءِ لوگی ءِ شعر و عمر کلکوری و ملا قاسم ءِ شعر انت۔ و لہتے چندے شعر کہ آہانی تہا ایوتان رند ءِ شعر منا واجہ محمد خان پیردادانی مری ءِ توارا رستگ۔ و مسکانی سہاک ءِ شعر منا چہ واجہ دوران مری ءَ دست کپتگ۔ دادو کولواہی ءِ شعر من چہ تاکبند ہومان ءَ زرتگ و سدن گور ءِ جام درک، ملا عزت و اے دگہ منا دگہ کتاباں دست کپتگ انت کہ آہانی تہا واجہ فقیر شاد ءِ میراث، واجہ جان محمد دشتی ءِ وش اتنت عہدی دور بلوچانی سر اول انت۔ چگاہ ءِ شعر چہ چگاہ ءِ شعرانی نز آورتگیں کتاب کلام ءِ چگاہ و جوان سال ءِ شعر چہ جوان سال ءِ کتاب ءَ زیرگ بیتگ انت۔ ہمے رنگ ءَ مستوکلی ءِ شعری ٹکر ہم من اد ہود شتگ و نز آورتگ انت۔ اے کتابی کمک ءِ حوالہ ءَ واجہ جمیل امام ءِ خدمت و دلپاکی مدام منا ہمراہ بیتگ انت کہ منا ہر رنگیں کتابے کہ حوالہ لوٹگی بیتگ روان داتگی۔ واجہ ضیاء بلوچ ءِ منتاں گراں کہ آئی ءَ منا باز دلبڈی دات کہ جلگی نہ انت۔ واجہ فقیر شاد صاحب ءِ منتواراں کہ آئی ءَ وتی نیکیں واہگ درشان کت انت۔ واجہ گلزار گچکی و یوسف گچکی ہم منتواراں کہ آہاں اے کتابی چندے واقعاتانی ہسٹری ءِ بابت ءَ منا سر ءُ سوج کت۔ واجہ نواز فتح ءِ منتواراں کہ آئی ءَ لوکل انفارمیشن ءَ منا کمک کت۔ واجہ حافظ عطا آسکانی ہم منتواراں کہ واجہ ءَ منی روزی کار ساڑات انت و وتی دریں دانک پہ اے کتاب ءَ ندر کت انت۔ و آخرا یک بری پدا جمیل امام وتی استاد بالاچ غنی صاحب ءِ منتواراں کہ بالاچ صاحب ءِ گیشیں گوشتناں من اے کتاب ہڑل دات و انسٹیٹیوٹ آف بلوچیا ءِ مہر و زبان دوستی ءَ اے یک کتابی شکلے دات و پر شما آورت۔ کتاب ہمیش انت، شمئے دستاں انت۔ اے اولی در انت و اے جہد انچو برجاہ دارگ بیت و پش کپتگیں دگہ شعری معاملات ہمے کتاب ءِ دومی در ءَ آرگ بنت و من داں دومی در ءِ آیگ ءَ مرزی لوٹاں و شمئے نیکیں شور و سلاہانی راہچاراں۔ بلوچی است بات۔ میر ساگر، 14 تاکریچ 2019۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔